دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاݙی حیاتی بخشے، اللہ تہاکوں زندگی ݙے، اللہ تہاکوں خوش رکھے۔ دوستو، کجھ سردی دی وجہ کر تے ڈھیر سارے کپڑے ولیٹی ٻیٹھوں، ڄٹ جیہے سادے جیہے لوک ہیسے۔ ہک دا ہک ݙوہڑا تے چینل کوں سبسکرائب کریسو، کمال بہت ثبوت ݙیسو۔ ݙوہڑے تے توجہ کریسو جو اساں وقت دے رلے ہوئے لوک ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ اساں وقت دے رلے ہوئے لوک ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ اساں ہاسے کیا تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اساں ہاسے کیا تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے۔ جیڑھا وقت چنڳا ہووے تاں انسان نال ہوندن، ہر کوئی خیر خواہ بݨیا ودا ہوندے۔ شعر تے توجہ کریسو جو اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئے لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ بند دوبارہ ولا بھراویں کوں سݨیندا پیاں جو اساں وقت دے رلے ہوئے لوک ہیسے۔ جیڑھا وقت کیتے او حال نہ پچھ، اساں ہاسے کیا تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئے لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ ہک بند ٻیا وی میں محبتیں بھریا، تمام محبتیں بھرے بھراویں دی نذر کریندا پیاں۔ جڳ ہار تے ہار منیندا نہیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں دشمن ساݙیاں ٻاہیں ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ لب چلدے ہن، لب چولے نی، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں جیندیں جڳ وچ مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ دوستو، غیرت مند آدمی دا جیوݨ ایں جہان دے اتے ایویں سمجھو موئے لیکھے۔ دعا فرمیسو جو غیرت مند آدمی سچ آکھݨ کنوں کائنا کھڑسے، گرم الاوݨ کنوں کائنا کھڑسے، مگر لوک بڑی تکلیف ݙیسن اوکوں۔ دوستو، ڳالھ کوں چنڳی لڳی ہووے تاں ویڈیو کوں دوستیں تک شیئر ضرور کریسو، کمال محبتیں ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔